مسأبو خوينو أنصار حزب تجراي نعاب زدقف زبلة أبلعلي ناي حزب تجراي قوسلي أو كم زنسنسين أنا حسبه زاغنجا إثيوبيا أبرئس السمين دلو حزبي إرتران تجراين كتقبرت أنحت قفعي بدل جونوسايد شفشفا واقع أترخبو اللقيزي زقرابة مثلنا بقل سخات نجيروا مالو نتجراي هاريمكم مالت نعانا هاريمكم مالتو شعبيان تايكويني لو معلتي نسراوي تجراي زي حجزة فانون تايكويني نسراوي تجراي زي حجزة زبلون أتوك نتات أسيلكا بهدأت مرأيو أقداسي بريتوريا مسيو بريتوريا مسان بريتوريا نحنا من كتلاني بريتوريا ندقفونا نزاربو له مخنياتون يلن سلامات بيتسب كمين ياخاتكم يولم عن تدما وانا زرارابن زلو قداي زلكم مسئل لخو نزي channel زي سبسكرايب كم ونزي فيديو زي لايك مباركم بيترسعو نعملنا بايدو يابزي اخي ترسعو مسأبو خوينو أنصار حزب تجراي نعاب زدقف زبلة أبلعلي ناي حزب تجراي قوسلي أو كم زنسنسين أنا حسبه زي أسب كسمر اللالو أبزا ساعات زيا نعابي أحمد زدقف مسأبو خوينو أب تجراي خون أبي إرتران لو تخمت زبل كابعال فودكا تشون سعد كان نجميركا أبلب حزب تجراي حنسابن نحوارون بتسأليم كلام تتصحيفهم كم زلو فلتو خلولو سعد كان تمالي خندي سبهليقو حجخا أبرب حازي بلو سبك هلق يوعلالو ولا زمنا إرتراخا أبتسلم تاريخ كم تتصحفوا وترسعوا يبلكم مس أبي أحمد زلهم إرتراويان إدكم سحابو كاب دم وطو صباح نقوى بدم كتحطوتيو هم زبها اللاقسين حزبي إرترا بتسلم كلام أبلبو خطحفوكم مس أبي خون كان أبن دادقف كان إرترا هو فريم مبال مالت نحزبي إرترا خطسنت فريم اللوخ مالت we will never forgive يغرا خايب لكم نحزب إرترا we will never يغريتا زبها ليلن سمح نقول عب تاريخ حزب تجراي حزب إرتران أي كترسعني أدباراتنا خططفو مساقلنا خطوفرسو بيتنا خدفرو مزدفر تسألا أنت عاتمكم عدكوهم أنصار حزب مخانيو سباب زي أخفلت قالو زيا سب كسمر الله خلالو عب تجراي نابي إرتران إذا حزب إرتران حزب تجراين بأبي أحمد تخبيبون كله مسؤول مخان مالت وبعد دخا من كاسي مبرقل يخم كوت خدعتكو عمل كوينكم انتاهم لكم هنا يا حاتكم سوما زلكم نيرز بزلو ابز هزغي مس ابي احمد بويك عم سبرتسغنا خوينكم لتግራይ نيرتران تقالس زلهم سبات حزب تግራይ اب رئيس قسلو ጨውመስ ናሲ زلهم سمو زلهم مير مالتيو مير ነው بعدو نيرترا ደጋፊ አይኮነ ናይ ህግደፍ ደጋፊ ይኮነ ናይ ህግደፍ ተቃዋሚው ግን ميرخم فلطم زحتي كذا بحسب خمي غيرنا نشنفهم ويك خمي غيرنا نسعرهم إلو زأمن سبيمبر وي بقينات وي كذا تقاليسنا عن إيرتران حزب إيرترا ويك عن نهجدف كشنفوا إيه أي حسب نقول جيزة مالتي كنت بس أنا حساب ويك بك سبي خنا خن كيرون لنا سرعة زبل بهذا سبي يا هذا ما خمسة مزلهم نظام برجرنا حمود ندا بزلون حيل سلام زبهالو نيتجارون نس بلسقنا خوينكم من حزب إيرترا حزب تجراي كيتي نخويك عقيتوا واجو يزلهم سمو زلهم قد يقولكم إنه 8-9 عامات زاغنجا إثيوبيا أبرئس السمين دلو حزبي إرتران تجراين كتقبرت أنحت قفعي بدل جونوسايد شفشفا واقع أترخبو اللقيزي زقرابة مثلنا أنا بقل سخات نجيروا مالو انتس بلوخات انتم بتو مع الشاما قلتي نتجراي هاريمكم مالت نعانا هاريمكم مالتي ردوا ملختي بترى ميديا بأول بقلة ببروس كنقر تدليل له ردو يتي مصوعاتها ردو يتي اناونسمنت تغيرو له كتم تخون فدرال منغستي اب تግራይ اتيو ግንባራት ከሰፍት ፍጹም قبول አይኮነን አጎን ህዝብ ትግራይ አጎን ሰገራዊ ትግራይ ክንከውን ግድነት ታሪኻዊ ጻውዒት እዚ ታሪኻዊ ቢኮዝ እቲ ጉዳይ ናይ ሉዓላውነት ጉዳይ ናይ መንባር ዘይ መንባር ጉዳይ ናይ ሓደ በጋጣሚ ኣብ ስልጣን ንመፀ ወድ ጠንቋሊት ወድ ቃልቻ ዝፃወተልና ይኮነን ህዝብ ትግራይ ህዝብ ኤርትራ ዝሓለፈ 67 ዓመታት ፖለቲካን ውትድርናን ክሰርሖም ፀኒሖም ብዙሕ መስዋዕትዮም ከፊሎም ጌርና ኢና ብዝበፅሕና እምበር እዚ ይኮነን ኢዱ ህዝብ ትግራይ ይኹን ህዝብ ኤርትራ እዚ ይኮነን ኢዱ ለስቶም ሓደ ክልተ ብፅምዶ ብገለ ትሕጭጩ ዘለኹም ሰባት ኣስተውዕሉ ዋጋ ዴታትኩም ዋጋ ሕዋትኩም ህይወት ሕዋትኩም ይኽበልዕ نزوم أركانا زياتهم تاريخ سريحهم جننا سريحهم هاجر دومسوس بحدا زي تقم نايك ألسي تمكرو ديبلو عوالا
ቁሪናፋ ማኛ ናይ ሰራዊት ደበልዕ ዝነበረ ባዕሎም ኮኪቦም ወያነ ዘዕበይዎ ድሓር ውትድርና ዓሊሞም ሌተና ኮሎኔል ዶመታልቃ ድገበርዎ ተመኽሉ ድበልዖ ፃሕሊ ሰይሩ ኣብ ልዕሊ ትግራይን ተጋሩን ኣብ ልዕሊ ኤርትራውያን دعاتو الكيدان دعاتو مبصعة دفرملو ورقة قلم كينا قصة تحداتي فزيمو حجي ناي مجرشا مدرخ نبص حلولنا نحنا إرتراويان حد النتنا عقيمنا أبقون سراويتنا خوينا لؤلاوينتنا مزي دفا سبنسي عيننا خمزي تنكر إذا بتقراوين كومو نقبرو له ساعات حجي تكر دكيري أنا في حكوينات مالته تاني مجمريا تمص كرايسس ني إثيوبيا مبتانيا نا إثيوبيا مبتاني دس انت تي توكيسو زودي وي كفيتو كوينات كمص زخل معواله الله ندحر كوينو هلاو إثيوبيا اب حدغا مئتو ايكون كن دبلكم دلو مفراسي توتال مفراس نزخ غبر زخل مدلاواتن تبغسون ما تصافي فتودي سلاز أبي ببروباغانديست ناتو غيرو باصعدو حيل بحردو وي حيل إلكتريكنا إيرترادو معرفو نفرتنا إيرترا خنهارمو إنا غلا زبحال قنقنيا زرباتات ምናልባት يحسوي ليد أمن جنكا أزي زتفقنا تجاري خلنا نحنا زيت أفقنا الناس لين نحسب نازم الدلاوات زي تجارولوس إثيوبيا أبحان تقطعن فتلي تنتلت إلى 5 ترف زجبرة متأخابي تفتير أبحان تقطعن فتلي أبحان تقطعن فتلي تنتلت إلى أبحان صوتنا علقنا بروباغندا من قصة أكل جزيف لقحن باجتن داوسده أبني حسب بروباغندا نحاد ليتي نعشران 4 ساعات محضر يتقون بروباغندا دا سرح زترف من قصة تعرف بريتوريا مسيو بريتوريا مسان بريتوريا نحن على ملكتناني بريتوريا ندقفوين نزاربوا له مخنياتون يلا كناس مقارص بحال مسيو دحر بريتوريا أخذ بحال قداي فأجندا أوجت تواصلات دحزوان تدخون كالي نجاري بريتوريا جن تتكبيرو نيرون تدخون تزتكبرون زخون لصيامات عين مثلا أمود أتاجن تمنت بريتوريا دالو بريتوريا واحد ضربية واحد انتهى قدم قدادم ناي أمحرا أصور الرقف حدش كونات مواج سلمنت عيد الليكا تدبر سمع تكبر جزء وسيدين كبت صور فوكس صور دبحال كما يخون مقياس كما يخون دبحال تزرزرات إذا صبوا إذا حماق اللي زربوا لهم قعد خوينات دوبله خوينات دويلو قاول نيو نافي قسكات خيد كينو خوينات كتحسب من انتي زغل ورد حدقه نعوق تفوسوخت كلا لك تدرعت سكمه حزبك خقالاقل خلالو خاو كمزي ماليسك حجنا حدش خوينات كا خالق مدلوات تقبر قال هدمان قدميت سلامنتاي زي حجز كايد له زمته قصال كامبين كايد له حنسا جنوسايد فانتازيا يدبلانا تور مريتنا الكا هدمان قدميتي خال حدش اجندا تاعت لهم بقات كاون ابوغن دلنا وشت بقى سلامنتاي وشت بقى خون الله نحنا كوينات مقطع كوينات مخلكال تراي ديكونا كمزا مسألة موصوين لزخونا يوم من قدنا تهزبي دربح يكونن أمو دعتا خان إثيوبيا دربحونا يكونن سلذي ما ليلتنا الحق انت دعا أبزوان زي قابز حلفة معباليتات لبيمو تماهير اللو خوينو نقدميت قصو خط أمتك خلالو انتايو عدلنا هزب تقراي كونن يو أب حزب إثيوبيا انتاي كمتص خلالو كينو إثيوبيا خنتا خبر خلالو أب زواز انتاي خبر أو تحسب الله أنا قدمت خيد الله ندحري تمليسكا نن حد كان الناس ناخذ كان نن حد كان نبلكا معلتي بتفل عليه ميديا سوشيال ميديا بحال قال ممليسكا تنهار ممليسكا صلي تخسكس ممليسكا من بحبلو خمس نجار كذاب كله بيناي مجي بيناي موجود كمزة أمثل نجار ترجم الله أتبلته يلا حجونا فالكان خاب كمزة أمثل عدو على تمالي كوينات يدلني كوينات دبع نجار عدو على الناس وهلا خلا كيدا
ዝበፅሕ ሳዕቤናት ኩላህና ንሪኦ ዘለና ንፈልጦ ዘለና ሕጂ ኸ መሊስካ ናብ ካልእ እንተኣትሎ ክትከይድ ሞ ንገዛእ ርእሱ ኸ መሳርዕካ እናፈናተትካ ፋሕፋሕ እናበልካ ስለምንታይ ዝኾነ ብደገ መፂኡ ዝሓስብ ሰብ ነዚ ዘሎ ኩነታት ክቅበሎ እውን ኣይኽእልን እቲ ኩናት ናብ ሸረሪና ጥራሕ ኣይኮነ ንኦም ሓጀር ገፅ እውን እዩ ጀሚርዎ ዘሎ ፅቡቕ እዩ ኣጀማምሩ ኳዕ ጀመሮ ብኡ ንዓና ጥራሕ እንተይኮነስ ከምቲ ንሶም ዝበልዎ ከምቲ ቃል ብቃል ዝብሉና ዝነበሩ ተጋሩ ጥራሕ እንተይኮነ ታሪኾምን ንዕኦም ዝመስሉን ክነጥፍ ኢና ሰብ ሞያ ታሪክ ኩዒቶም ናብ ዘየውፅዎም ክንእቱ ኢና እንዲኦም ዝብሉና ነይሮም ቃል ብቃል ዝብልዎ ዝነበሩ እዮም ትገብሩ ዘሎ ትኽክል እዩ ናብ ሱዳን ድንበር ኣብ ሸረሪና እዮም ኢሎም ሓደ ሓደ ደናቁረፍቲ ኣነ ዝለጠፍክዎ ፌስቡክ ሸረሪና ዝበሃል ትግራይ ደለ እዩ ዝብሉ ብትግርኛ ዝፅሕፉ ርኤ ገሪምኒ ከምኡ ክንድዚ ዝኣክል ትድንቁር ኢኻ ብዝኾነ ኮይኑ ብሸረሪና እውን ብኦም ሓጀር እውን ይጀሚሩ ዘሎ ብሸረሪና እውን ብኦም ሓጀር እውን ብኦም ሓጀር ናብ ኤርትራ ይትኩስ ዘሎ እስካብ ሕዚ ዋላ ሓንቲ ጥይት ኣይተኮሱሉን ናይ ኤርትራ ሰራዊት እስካብ ሕዚ ዋላ ሓንቲ ጥይት ኣይተኮሰን ብሸረሪና እንተሎ እግረኛ ጀሚሩ ኣሎ ከቢድ ጥራሕ ኣይኮነን ታሕትሪ መብናይ እግረኛ እውን ተጀሚሩ ኣሎ ኣብኡ እውን ስለ ዝነበሩ ንሱ እውን ጀሚሮም ኣለዉ ግን ብከቢድ ናብ ክልቲኡ ፀኒሖም ሕዚ ብዕሊ ባዕሎም ዝጀመርዎ ኩናት ኣብ ምንታይ ክበፅሕ እዩ ንዕኦም እውን ነቲ ከባቢ እውን ናበይ ክወስዶ እዩ ዝብል ንስርሓሉ ከም ተጋሩ ክንሰርሐሉ ዘለና ጉዳይ ምዃኑ ንምፍላጥ እምበር ከምዚ ጅምርስ ኦረዲ ይመፀሎ ይቐርበሎ የጓትተሎ እንዳበልና እንዳ ነገርናኩም ስለ ዝቐንና ሓድሽ ኣይኮነኩምን ኢለ ዝኣምን ሕዚ እንታይ እንዳራኸብና ኢና ክንሰርሖ ዘለና ከመይት ማሕበረሰብና ሃናን ማሕበረሰብ ዓለምን ክፈልጥ ክንገብሮ ዘለና ሚድያታትና ሰኢልካ ሰበር እናበልካ ሰበር ንምሕላፍ ኣይኮነን ሰበር እንብለሉ ሰበር ስለ ዝኾነ እዩ ህዝብና እውን ክርድኦ አቴንሽን ክህቦ ምእንታን እዩ ይሄ ድሮን ተመታብኝ አሉ ዛሬ የተመታበት ድሮን ይሄ ዛሬ የወደቀው ድሮን ይሄ እንደምታዩት ግዙፉ CH 95 የሚባለው ይሄ እንዴት እንደተመታ አየር ላይ ተመልከቱ አየር ላይ ሲመታ ቀደም መግቢያ ላይ እንደነገርኳችሁ ካመለጣችሁ መሃል ላይ የገባችሁ ይሄ ማየት ይችላል እንዴት እንደመታው አየር ላይ በእንድሩ ይሄን እየሆነ ያለው ይሄ ቀረብ ላሳልፍላችሁ እንደምታዩት ነው ባይራክታር ነው የመታው የቱርክ ባይራክታር የቻይናው CH 95 ነው የመታው እንደምታዩት እና ፋይናሊ እንደዚህ ተመቱበት ጸጥ ይላል የወደቀው ነው ይሄ ተመቶ የወደቀው ግዙፍ የቻይና ስሬቱ CH 95 ነው እና ይሄ የመጣበታለን ስለዚህ ጉዳይ በኢትዮጵያ ምድር ላይ ሆኖ ይፎክራል ብልጽግና እንደምታውቁት ይፎክራል የአርኤስኤፍ ዋና ጃንጃው ሚሊሻ ደግሞ የሱዳን ፍርድ ቤት ሞት ፍርድ ፈርዶበታል የሞት ፍርድ በሌለበት አብሰንስ ነው ናብሰንሻ ሱዳን ኮርት ሰንተንስ RSF ሊደር ሄሜቲ ቱ ዴዝ ነው የሚለው ይሄ ተፈጻሚ እንዴት ነው ኣብ ህልውይ ኩነታት ተመልኪቱ ካብ መንግስቲ ትግራይ ዝተዋሃበ መግለጽ ጆኖሳይዳዊ ውልቀ መላኺ ስርዓት ብልጽግና ህዝቢ ትግራይ ንምጽናት ከካይዶ ዝጸንሐ ኩለ መዳያዊ ክባን ዕጽዋን ብድሮንን ተላእኽቲ ዕጡቓትን ከብጽሖ ዝጸንሐ መጥቃዕቲ ናብ ዝለዓለ ብራኸ ብምውሳድ ሎሚ ዕለት 25 ሓምለ 2018 ዓመተ ምህረት ካብ ወጋሕታ ጀሚሩ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ብኣንፈት ሸረሪና ቅሉዕ ውግእ ጀሚሩሎ እዚ ስርዓት ናብ ስልጣን ካብ ዝመጽእ ጀሚሩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ኣውጁ ኩሎም ዓይነታት ዓለም ለኻዊ ገበናት ዝፈጸመን ኣብ ምፍጻም ዝጸንሐን ኮይኑ ድሕሪ ምፍርራም ስምምዕ ፕሪቶሪያ እውን እንተኾነ ህዝቢ ትግራይ ንምንብርካኽን ንምብትታንን ካብ ዘለዎ ኩቱር ባህጊ ተበጊሱ ዝተፈላለዩ ውዲታት ክባን ዕጽዋን ወታደራዊ ምቅርራባትን ክገብር ድሕሪ ምጽናሕ ዳግም ትግራይ ንምውራርን ህዝቢ ንምብራስን ተበግሶ ወሲዱ ውግእ ከፊቱልና ኣሎ ስለ ዝኾነ ኣብ ውሽጥን ወፃእን ትነብር ህዝቢ ትግራይ ኩልኹም ሓይልታት ጸጥታ ትግራይ ብሄራውያን ሓይልታትን ተቓለስትን ትግራይ ሲቪል ማሕበራት ትግራይ ትካላት ሃይማኖት ትግራይን ካልኦት ዝምልከተኩም ኣካላትን ብሄራዊ ህልውናና ንምርግጋጽ ኣብ ዝካየድ ፍትሓዊ ቃልሲ ዘበት ንብሄራዊ ብርሰት ኢልኩም
لومون كم تمالي مستنكراو تاريخ نمسرح كتدالو ناصواعنا اتتجميرو زلو داغماي ورارن صنتتن زملكتو معبالتات بب اوانو بزملكتو اكلات زدل مبرهن مغلص انزوሃብ مخانو نفلت بزاغاطامي حزبنا غبو طنقاق نختغبر ونت تحساس ማህበረሰብ ዓለም ጆኖሳይዳውን ውልቀ መላኽን ስርዓት ብልጽግና ኣብዚ ዞባ ወሊዕዎ ዘሎ ኩናት ከስዕቦ ዝኽእል መዘዝ ግንዛበ ክወስድ ይግባእ ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ 25 ሐምለ 2018 ዓመተ ምህረት መቐለ ኣብ ህልው ኩነታት ኣመልኪቱ ካብ መንግስቲ ትግራይ ዝተወሃበ መግለጺ ጆኖሳይዳውን ውልቀ መላኽን ስርዓት ብልጽግና ህዝቢ ትግራይ ንምጽናት ካይዶ ጸንሐ ኩሉ መዳው ክባን ዕጽዋን ቢድሮንን ተላእኽቲ ዕጥዋትን ከብጽሖ ጸንዐ መጥቃዕቲ ናብ ዝለዓለ ብራኸ ብምውሳድ ሎሚ 25 ሐምለ 2018 ዓመተ ምህረት ካብ ወጋሕታ ጀሚሩ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ በአንፈት ሸረሪና ቁልዕ ውግ ጀሚረሎም እዚ ስርዓት ናብ ስልጣን ካብ ዝመጽእ ጀሚሩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ኣውጁ ኩሎም ዓይነታት ዓለምለኻዊ ገበናት ዝፈጸመን ኣብ ምፍጻም ጸንሐን ኮይኑ ድሕሪ ምፍርራም ስምምዕ ፕሪቶሪያውን እንተኾነ ህዝቢ ትግራይ ንምንብርካኽን ንምብትታንን ካብ ዘለዎ ኩቱር ባህጊ ተበጊሱ ዝተፈላለዩ ውዲታት ክባን ዕጽዋን ወታደራዊ ምቅርራባትን ክገብር ድሕሪ ምጽናሕ ዳግም ትግራይ ንምውራርን ህዝቢ ንምብራስን ተበግሶ ወሲዱ ውግ ከፊትልና ኣሎ ስለዝኾነ ኣብ ውሽጥን ወፃእን እትነብር ህዝቢ ትግራይ ኩልኹም ሓይልታት ጸጥታ ትግራይ ብሔራውያን ሓይልታትን ተቃለስትን ትግራይ ሲቪል ማሕበራት ትግራይ ትካላት ሃይማኖት ትግራይን ካልኦት ዝምልከቶኩም ኣካላትን ብሔራዊ ህልውናና ንምርግጋጽ ኣብ ዝካየድ ፍትሓዊ ቃልሲ ዘበት ንብሔራዊ ብርሰት ኢልኩም ሎሚ እውን ከም ትማሊ መስተንክራዊ ታሪክ ንምስራሕ ክትዳለው እናጸዋዕና እቲ ተጀሚሩ ዘሎ ዳግም ወራርን ጽንተትን ዝምልከቶ ምዕባለታት በቢ እዋኑ ብዝምልከቶም ኣካላት ዘድሊ መብርህን መግለጽን ዝውሃብ ምዃኑ ክነፍልጥ ንሕብር